بالجر والتنوين والنداء وال ومسند للاسم تمييز حصل. بالجر بالجر. هنك دبن بحرف الجر. بله. بالجر بحرف الجر. Kîja daha baştir e? Meriv bibêje. Got وهو أولى من ذكر حرف الجر. Ev بالجر bê zikra herfê ewlatir e çêtir e ji zikra herfa cer. Aleykümselam. Çima ewlatir e? Got لتناوله الجر بالحرف والإضافة. بله. Tamam. Ji bo ku şamilî ser ev بالجر şamilî ser cerra hem bi herfê مررت بزيد بزيد. بله. وهم جرب إضافة غلام زيد. Yani cerre dedi مشتركا ما بين هالديادا صراحة شامل سروانتي هردو جتنا فهمت. بله. بله. ليكون بيجا بحرف الجر بحرف الجر وشاخي أ بكيماي بالظاهر دا جرب إضافة نكتب. بله صح. Halbuki أو زيد بني قسمي. لا الجر مصنفة. بله. إيه جرب إضافة جي أو جي جرب حرفة. مقدم. جرب مقدم. بله صح. غلام زيد غلام لزيد. بله. Tabi şu an derece مصنفة çünkü ihtilaf tedahi. بله. Ka mudaf ileyhi amil wî çi ye? Çi tê de amel kiriye wî mecrûr. بله. بله. Were ye. Hinka gotiye mudafe, hinka gotiye herfa cerra mukaddere, hatta hinka gotiye her dune hem idafe hem herfa cerra mukaddere. بله. Hink vê idafeye, emrê maneviye ku idafeye واسطة إضافة عمل. sê çar بله. qewl gureş tê. Ama li cem musannifê ê mudafu ileyhi jî حرف جر مقدم. بحرف جر مقدر مجرور. بله. تمام بحرف جر مقدر مجرور قاله في شرح الكافية مصنف فيا قوتية شرح كافي. كافية شرح كافي. كافية بله. شرح كافية ده قوتية يعني دي ذكرى بالجري تشتري آ بحرف بحرف الجر. بله صح. بحرف الجر للشرح كافية ده عينا ورقو بله. يقول ده أو لا لك بيجي قلت بحرف جريجي بيساعد بو تمام لقو أو لا ده التعبير ندى سوا. بله. لقو السوا أو لا شنو بله. بالجر الجر مراد معنى مصدرية كان معنى مصدر. مصدري جر ده إجا مصدر دبكو بنا فاعل به دبكو بنا مفعول. بله. جريت جاريت. بله. هي بنا فاعل به جاريت. بله. بنا مفعول به مجروريت. بله صح. تمام. بله. ودبجي كم مراد بالجريت ما يجر به ما جر. أو حركة معين. بله صح. أو حركة معين. معين. بله صح. إجابة أو حركة معينة بالجر كلام بصير حذف مضاف. بله. بله. كلام. اسم مضاف. يعني بدخول الجر. بله صح. بدخول الجر. بله. ليه جر داخل بده ها؟ داخل بنا وين اسمه ده تمييزه ويتكشف بله صح. Anlaşıldı mı? بله صح. آه بالجري ما قلتش دباكم معنا مصدر يبل يعني او مصدر بلا فاعل بلا مفعول جارية مجرورية. بله صح. أه ودباكم ما يجر به بش. بله. جر. او شاقي بله صح. نقول كلام بصير حذفه مضاف يعني بدخول هي يعني بدخول حرف الجر او جبرنا. بله صح. بله صح. وهو أب قوتي بالجر رد أولى من ذكر حرف الجر أولى ترن هذيك أولى ترن ذكر حرف جر إن شاء الله تشوف. بله صح. حرف جر شما جي أولى ترن ولتناوله أه، الجر بالحرف. بله صح. ليش بقول شاء الله جر بحرفي جي والإضافة وجر إيدي فيست. بإضافة جي تي شواكم ما بتشي دمو. بله صح. قاله أبيعتف مع ذكيرة ليش وهو أولى حتى بنا قوتية مصنفة بالشرحة كافية. بله صح. أو جي كتابك جي إيه مصنفة إن شاء الله تشيبو. بله صح. بله صح. آي آي إجا هنكا اعتراض كده قوتي أساس أولويات دفردا تبني أولويات. دفرت التن. آه أم أولاد أو أولاد يمسن يعني سبب لأن قال أو أولاي أو أولاي çünkü هذا التعبير بالجري يا بدخول الجري بالجري يا بدخول الجري أو يا هاني وارد نمو لسه تشتكي. بله صح. سريك اسمك الثاني. بله صح. حتى كان بيجي بالجري تشتري يا بحرف الجري تشتري بالجري. بله صح. ولا كان بلكي داخل سبدو علامة تابونه علامة مختلفة جرب إضافة جرب حرف. بله صح. دو علامة دق الشكل أ جي اسمه يكاره ولا يعني احتراز بك إن شاء الله شنو لكن لدي أفهي أولويات بالنظر بالوي إنساني كبخوازة اختصار بكل سر يكشوا. بله صح. كل بخوازة يكشوان تعبيرة تاني بده. بله صح. اوه چاغه تکاری بیجی بالجری او لاترش بحرف الجر. جر. بله صح. يعني عجبا يعني تشخط بيجلو يعني كيش معناه ترجع بله صح. بيجي از بيجي بالجري يا بحرف الجر كي جواش اوه چاغ بيجي بالجري تشترك. بله صح. تمام. بله صح. يانا بيجرب حرفين يك علامة تقنه بله صح. جرب إضافة أو تشتكي بله صح. علامة تأكيد. بله صح. Anlatabildim mi? بله صح. Ev ya normal. Bir ismi edatı ve ev ya idafe edatı. بله صح. Ve de cevap ayrıydı. Mahalle var ayrıydı. Ha. Benim bir kasi evleviyet nabesiz konusu bu itibar. بله صح. Ancak bir itibara yek buxwaze beje acaba ez bejim bir cerri başe ya bir harfi cerri başe. Ve çevre bir cerri ev latri harfa cerri. بله صح. شنو؟ بله صح. بله بله. قلت إمام السيوطي بدي أزد بيجم لكن سيأتي نه. بله. لدي كنت بي أف ذكرى حرف جري شي ذكرى جري أو لا تري جتشي حرف جرية أه. E lakîn seyetî divê pir dereng ey were. Belê. Ji vir şûnda ew ê were ku enne mezhebehu tê ku mezhebê musannifî. Belê. Belê. Ev lakîn bû îstidrak. Belê. İstidrak da afad da tewama naşir kelamê sabık. Belê. Kelamê sabık ku divê we huwe ewla heta bira. Belê. Ev tabîr ji vê tabîrê ewlatir e. Belê. Ne? Belê. Ya îca ama yanî li cem yek bire elî erê tu wer dibêjî lakîn ev heye. E seyetî enne mezhebehu Belê. ku ew ji vir pê ve were ku mezhebê musennifê enne l-mudafe ileyhi mecrûrun bil harfil muqeddem. Belê. Ne? Belê. Ê were ku mezhebê wî tercîha wî ku mudafu ileyhi jî mecrûr e bi herfa cerra a muqeddem. Belê. Ne? Ê piştî ku were be, ê ku mezhebê wî ev be. Ê wî gotiye bil cerrî. Belê. Mezhebê wî ev be eger. Belê. Wê çaxê fedîkru herfê cerrî şamîlun lehu. Belê. He? Zîkra herfa cerrê wê çaxê şamil e ji cerra bi îdafê jî. Belê. Çêbû? Belê. Şamilî ser cerra bi îdafê jî. Ew jî bi herfê sonuçta. Lê sonuçta mezhebê wî de bi herfa cerra muqeddem. Belê. Gotiye bil cerrî. Belê. Bil cerrî. Tamam? Belê. Loma gotiye bil cerrî. Tedî ev lakin ihtiraza ji qewlê wî yê li ew ê dike ha. Belê. Li şerha kafiyê de. Belê. Li şerha Kafî. kafiyê de. Ne were kare. Belê. Gotiye ewlattir e. Belê. Ewlattir e. Halbuki vay mezhebê wî di vir de were ku ew jî bi herfê bi cerrê. Belê. Gote bil cerrî wê niyeta wî wê qewlê wî zahir nabe ji. Ha! Belê. Ê fedîkru herfê cerrî şamîlun lehu. Belê. Şamil e. He? Ji ê cerra bi îdafê. Fezi. Belê. Cerra bi îdafê. İlla en yura'iye mezhebe gayrihi. Belê. İlla en yura'a he? Mezhebun gayruhu. Tamam ew jî. Belê. En yura'iye ya en yura'a. Yura'a ku bina mechûl be kalê min. Erê Belê. mezhebun bi tenwînê gayruhu sîfetî. Belê. Gayruhu Sifet. sîfetî. Erê demîra gayruhu raceva mezhebê musannif. Belê. Belê. İlla we bêjin en yura'a ku bête riayetkirin hatine riayetkirin Belê. mezhebun gayruhu. Belê. Mezhebu gayrihi. Mezhebekî mezhebun gayruhu. Belê. Belê. Mezhebekî ji gayrî mezhebê musannif. Belê. Erê kare. Belê. Mezhebekî ji gayrê mezhebê ê musannif. Belê. İca ku mezhebu gayrihi be bi idafê ew jî Belê. durust e. İlla en yura'a mezhebu gayrihi. Gayril musa. Belê. Wê çaxê damîr raceba nefsa musannif. Belê. Belê. Demek ki en yura'a ku bina meçhul bête xwendin du şekil. Belê. İlla en yura'a mezhebun gayruhu gayru Belê. sifetihi. Belê. E Belê. demîra gayruhu raceba mezhebê musannif. Belê. İlla ku em bêje hatine riayetkirin mezhebê gayrê musannif. Belê. Aya jî bêje mezhebu gayrihi. Belê. He? Belê. Ha o şart demir raceba musannif. Belê. Yani ku mezhebê gayrê musannifê hatiye rivayet. Belê. Belê. O ayrıca illa en şekli malum icra. Belê. Yani ek meşhur münava fakira da illa en yura'iye mezhebe gayrihi. Dîsa ji demê raceba nefsa musannif. Belê. İlla ku em bêjin musannifê he di vir de riayeta mezhebê gayrê xwe. Belê. Riayeta mezhebê gayrê xwe kirî. Belê. İnşallah çêbû. Belê. Ê vê îcar çi? Feteemmel. Teemmel. Feteemmel felyuteemmel. Evana derece derece ne kar. Derece derece ne. Belese. Wecê teemmulê. Ê ihtiraza bê. Belese. Demek ihtiraz qewî qewî be bê teemmul. Belese. Gavê ku hindik be felyuteemmel. Gavê ku şedîd be teemmel. Belese. Alo. Aleyküm selam ve rahmetullah ve berekatuhu. Allah razı olsun, sağ olun, teşekkür ederim. Nasılsınız, iyisiniz? Sağ olun, Allah sizden de razı olsun. Sağ olun. Feteemmel. Belese. Dedi teemmül. Teemmül. Seyda rutbeyi bigota. Şey, Rutbe. ne bu? Em yazık. Ya teemmel, feteemmel, felyuteemmel. Gavê ku ihtiraz zayıf be felyuteemmel. Yani gavê ku hinkî qewî be orta yani feteemmel. Belese. Gavê ku ew be teemmel. Belese. Şiddet. Şiddet. Belese. Yani eğer edeqet haşiki halli kem da من şaştım bu arada hafızam da var. Şey bu. İza ku gotiye feteemmel. Feteemmel. قال لك احتمال بوجه التأمل ده هنا قال لك احتمال بوجه التأمل ده هنا مثلا يجي إشارة ببال تصحيح تعديل مصنف Belese. Ne? Tahlila merçibke ta'lil. Ev illet. Illeti kujera aliye. Kuzbeyli tenawulihi el cerre bil idafe. El cerre bil idafe. Ekberin vececi harfa cerre ne şamiller cerre e idafa nefsi. E idafa Lafzı. nefsi. فهمت كيف؟ Belese. للتحريف هل هذا عندنا ما هو هذا اي ولدي اذا ما تدي وجه تامل ما بدي كوغوتيه ما تحريره تعليل تعليل تقول لي تناولي هنا Belese. اه اذا كان بيجن بدل تناوله ابي هاني نشامل جرى اضافه نفسية نشامله Jida falan. اضافه نفسية لو ما قلت شيء قلت شيء بالجرينه Belese. Dilcerri çetiri. Dilcerri çetiri. Yani çünkü Şamil ister idafa a lefzi işte. Belese. Cerra. Hasıl lef idafa lefzi kalır. Şey bu Şamil. Belese. Ebu vece. Eni do yani işaret ki dedi bina ser tebadür kiriye. Bina ser tebadür. E kuzu tezena. Bina ser tebadür. Tevadur. Belese. يبقى ilk kez مهلة أول من جرى عيني حرف جرى Belese. تمام لو أبا كبير صار تبادل Belese. اس سي رعاية مذهب غيرات كتابة خدا فرتشتكي نتشي Belese. من كتابة خدا تأليف خدا رعاية رعاية أو اجتهاد خبتي Belese. Belese. آه دي كتابة خدا رعاية كلنا مذهب غيره نه مناسبة نبشي شنو إن شاء الله Belese. نه مناسبة نبشي أو وجه تأملي كفرسجي olabilir. O başka şekilde olabilir. Belese. Tamam? Lena me goyek jî ew e. Ev ku gotiye tedî Allah tenawulihi cerra ama الجر halbuki بالحرف والإضافة هو الإضافة. Evet. Halbuki cerrab harfi değil, ancak bil cerri şamil ise cerrab idafe. İdafe. بلى Cerrab erili, cerrab idafa lefzi. لفظي Cerra İdafe lafzı. idafa lefzi. بالجر هنا يبقى حرفين بلى اسمه لحسب الوجه حسب الوجه هنا مثال بلى تمام بالجر لو ما قلت ايه دواجي آفاكنية القول هانن سر تبادلي بلى لأن قولها إلك وهلة أول جر عيني ها Harf. حرف جر عيني بلى السيادي تأملت قلت إشارة بانك رعاية مذهب غيرات كتابة خدا نمو لم نعصر بلى تمام Belese. أوجي بابا فتأمل. والتنوين بالجر والتنوين. بالجر والتنوين. والتنوين. تنوين وزان أقسامه. فتي وزان أقسامه. تنوين رجل شو تنوين؟ الرجل. رجع قال. رجل نجمة ها التمكن يعني. صرفه yani yazan. صرفه yani. O temkini ne? Temkin. Temkin. التمكن O temkini ne yazan. لا تمكين يعني. التمكن بله صح. O temkin ne? O temkini ne yazan. Temkin ha. Temkin temkin. تمكني تمكن أصلا. يعني. ها تمكني راسه. تنوين رجل التمكنية مع التمكن جيت لنا اسمين اسمية. بله. تمام بقى؟ بله. نه تنكير. Bele. تنكير ancak dedi esabık sahin vana. Bele. Yani salih vanda تنوين صحيح. تنكير. Ama mesela yani ben mesela ben deme veci. Onu da sorduk yani. Bele. Şimdi inşallah. Esas tenvin tenkir ekul hakkı mebniyat adı. بله. Bele. Mebniyat adı da hali tenkir. بله. Şimdi derste tenkir. La hakkı mebniyat adı. Yani Bele. مبنيات عدبة ده حالة تنكيلي ده شبه يكون دلالة سر تنكيلي Bele. مثلا تقول شيء سهل بله. سهل سيبويهن Hin. Bele. سيبويهن سيبويه في سيبويه تنوين النبي سيبويه مشهور Anlaşıldı mı? Bele. والتنويني لفظ التنويني بخو مصدر هنا بله. نو تنوين أصلي تنوين. ها. بله. قلبه واير كبير تنوين بله. آه المنقسم هو للتمكن والتمكين والمقابلة والعوض ده تنوين غالي وانا مش بس بله. بو Bele. منقسم بال تنوين التمكن بله. Bele. وزيد وزيد ورجل. ورجل. تمام وزيد ورجل رجل. على حقي اسم معرج نفس بلي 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 هو التنكيري تنوين التنكيري اسم بقى سيبويهن صح. أنا قلت بله. Bele. صهن ساهي والمقابلة حينئذ تنوين مقابلة أكل عقل جمع جمع معنى الصالح. مقابل من جمع مؤنث ماتين ها مسلم والعودي والتنوين حينئذ حينئذ ايه حينئذ كان Tamam. ايه başka Yevme izin. يومئذ نعم yakın izin Pes. تنوين عودش بيش سر قسم بله. عودش بيش حرفين بله. كله لا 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 كله رامن غازن بله. صح. تنوين بيش حرفين بله. Bele. عودش بيش Ama hazif. Bele. تنوين بيش اسمين اه كله بله. تنوين بيش جملة وقت حينئذ ساعة حينئذ Bele. يعني حين إذا كان الأمر كيف وطبعا كده Bele. تنوين عودة عشان Bele. بله. اه تنوين عودة مثل سي قسمة بله. أك عودة بيش حرفيبا Bele. نقول شيء وكنا كرامين. رامين قاضي. رام غاز انت دي وانا نعم. عودة بيش حرف قاضن قادم عودة بيش حرف وآ تنوين عودة بيش اسمه كل. وكل كل بله. بله. كل فلان. ها بله. كل إنسان. وعودة بيش جملة بس از اكو عوض وش بش اسمه ده نه خاصه به اضافه يعني نه او پشت اضافه لا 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 عندي چه اضافه به چه جديد بس او جواره بله. عوض جملة ترنم الغالي عمان خارج مشهور شش ده تدين كار بله. جميلة. ها لبلي شش المشهور شش بالدوجة او انا نان حسابي ترنم الغالي بس باشا المانيا ده دي بيلاوة بس هالشاري او انا خواصي إيه اسمي بله. جميل قلت Evet. وحده والنبي وحده. بله. وحده. هذا ما نحوينه. بله سلام. اگر رسم بجي تريد بالحد. بله صح. المسألة الرسمية رجال منطقية هيك. وهو حده حد ايه تنويني بله. نون تثبت لفظا لا. لا خطا نونك بله. ساكنة ثابت ده لفظا ده تلفظ ده بله. خطا ده شكل ده كتابة ده تنه. بله. إن شاء الله تشيبه الكتابة ده تنه. بله. يعني شكلي وين تنه رسمي وين تنه. بله. لحد جمع نحويها ما يكون جامعا مانعا. بله. وري. بله صح. بله. والتنوين والتنوين عند التنوين داجي وكي جري هرسي احتمال. بله صح. يا مصدري بن فاعل دي معناه مصدري. بله صح. تنوين معنا مصدري كرن دي وفعل كرن معنا مصدري. بله. تنوين كرن. بله. تنوين داخل كرن معنا مصدري. المنوينية صح. معناه فعلتية صح. ليه وشاخي منونيات. بله صح. هذه منونيات. بله. قالك بالبناء مفعول. بله صح. يانجي شو أو ما ينون به. بله صح. تنوين حركة لفظ بله صح. شيء. بله صح. لجرجي معنا مصدرية اللي ما قلت جر كرن. بله صح. يا هاتنا جر كرن. بله صح. يعني معنى مصدرية. لفظا لا خف. بله. والنداء أبجبو خاطري وزنيرة. ليه همزة. بله. جيب لي حسبه والنداء يعني. والنداء. بله. والنداء. إن شاء الله شيء. بله. بله صح. لي قاضي كرنا بيا يا أخواتي ويرا تي قوتن شيء تي قوتن نداء. السلام عليكم. اي والله. شيبو. بله صح. والنداء أي الصلاحية لأن ينادى. بله. أي الصلاحية لأن ينادى. هذا قابل. بله. نداء هيك زاني لو قادر الدرس أو كذا ما خد ساعديني لأنه نادى ينادي نداء بله صح. مصدره. بله. بأصل خدا مصدر نادى وقتال قاتل نادى نادي. بله. هذه بو إجا أي الصلاحية تي لا صلاحية تي. بله. أي الصلاحية لمن ندائي تفسيرها نداء نداء. بله. تونينا بله. لأن ينادى صلاحيته قابليته كبيته نداء. نداء. بانكرن. بله. بانكرن قاسي كرن. إجا بدأ سؤالك شيء بعجبه تدي جري لسر ظاهري وين تنوين لسر ظاهري وين تأويل لك. بله. نبغى أي الصلاحية لأن يجر. بله. نبغى أي صلاحية لأن ينون. بله. قال صلاحيته نك. قابليته بالقوة لسر جرة وتنوين لك. أما تبرد كر. يقول أي الصلاحية لأن ينادى. بله. تمام بابا. بله. ليه كل وإذا ذكر نكت صلاحية له بله صح. معنا وان أو تحدي ذات خدا. علامة تمييز اسم. بله. لبني إيه داي معنا وي أو حد ذات خدا نيله. بله صح. أه؟ صلاحيته قابليته جني داي. لأنا حمل كل بله صح. دي داي صلاحية. تمام بابا. بله. دي السبب بتشكي معرفتها صلاحيته بهذه أول دا يرو تنوين دا. Mewqûfê li ser temyîza îsmê. Mewqûfê li ser temyîza ismi. Îsmê. Kuro selahiyet û qabiliyeta di cerre û tenwînê de. Bele. Bele. Mewqûfê li ser temyîza îsmê. İsmi. Bele. Lê temyîz hebe. Em yani cerre daxilê ser bikin. Bele. Diqet bikin. Bele. Ha. Ev ya tiştekî gelek muhîm yani. Têde jî selahiyeta cerre û tenwînê erê mewqûfê li ser temyîza İsmi. îsmê. Bele. Ê di vir da jî tê temyîzul hasr dibêjin. Temyîza îsmê bi vana çêdibe. Bele. Bele. Temyîza îsmê jî bibe mewqûfê li ser wan dewr lazim. Bele. Dewr lazim. Bele. Dewra musarrah. Bele. Tamam. Dewra bêwasîte. Bele. Ew dibe mewqûfê li ser wir, ew dibe mewqûfê li ser. O da da mertebetini. Ev ya dewr. Anlatabildim mi? Bele. Bele. Lê belê temyîza lê nidayê ne were karê. Nidayê Nefs. ah lê ew hemilkirina wî ser selahiyetê bi selahiyet bêtir lê Zeydun, Emrun, Bekrun lê hema temamê îsma tev qabilin ji bo xatirê nida. Ew ne wekî wan e karê. Anlatabildim mi? Bele. Dibe çünkü lê temyîza selahiyet di nidayê de daha bêtir temyîza wê bêtir e. Ne were ji îsmê re. Lê dibe selahiyet di nidayê de tiştekî zewqî ye. Tiştekî Zevki. zewqî ye ne mewqûf e ser marîfeta îsmê ye heta ku dew lazim. Bele. Tamam? Bele. Hem de zewqî ye. Ne mewqûf e li ser okey. Temyîza îsmê ye. Bele. Tarîfa îsmê. Bele. Tamam kir? Bele. Ah, lê êdî de ew ne were. Ew ne zewqî ye. Bele. Loma di wan de tedî selahiyet nanî Bele. anî di behsa nidayê de selahiyet anî. Anlatabildim? Bele. Ey selahiyetî bî endina de. İnşallah çê bû be yani. Bele. Bu min nexapîn. Sizin zevki Şimdi bu çevre. hani zevka insanı yani. Nida. Bele. Yani ne bağlıyor temizle ismi? Bele. Yani kuzey kaya harfa nidaya dahil sen. Bele. Bele. Şekil zevkiye. Tamam mı? Bele. الجارات شكي بغلي بحكم قيد قول النحوية. ليه؟ Bele. Ew ji berda kurban. Bele. Hakim بوتي السد أي صلاحية لأنها أي لا مجرد دخول حرف النداء. Bele. Ne? Bele. أي بالفعل. Bele. نلخر دخول حرف النداء. شكل لأنه يدخل سورة على ما ليس باسم. سورة Bele. بصورتها Bele. داخل بجلسة إيه كنا اسم مش. هذا معناه كده Bele. Bele. هذا معناه كده. كل صورتها داخلي سر إيه كنا اسم مش. Bele. ألا يسجد. ألا Yescud. يسجد. Bele. هذه ألا. يا ليتنا نرد. يا ليتنا Bele. نرد صورتها لأن الحقيقة. Bele. Çünkü münada esas mahluf. Ya Rabbe kasiyeti. Bele. Hani في الدنيا عارية يوم القيامة. يا رب. Bele. إذا حرفك يعني يا قوم. الجبال ده. Bele. ده ده خدا مجو حرفا إذا داخل سر مناداي محذوف. يعني يا هؤلاء يسجد. Bele. يا قوم. فرق. Bele. أو آية تشتكي تجي قلت يعني. ليش حرفا إذا خاص الاسم. أه çünkü dibe isim de da dibe mef'ul ne var? Bele. Bele. Ve münada mef'ulu bihi ma'na. Bele. He mef'ulu bihi cenabı illa isim. İsmi. Bele. Neyse ökü hoş. Bele. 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 Demek ki bu ey selahiyeti li en yunada çima bu? Yani ne mücerred duhule harfan ilahi. Bele. Çünkü surette dahili ser ev işte. Ne? Harfa ve fi'la istiyor. Aa harfa fi'la. Gayri ismi işte. İsmi beled. Ha ica loma bu ey salahiyet. E salahiyeta harfi, salahiyeta fi'li, ev kerahtı. Belesa. Kabiliyeta vaş nidai rahtı. Belesa. Bele. Tamam. Kabiliyet. Loma ey nidai bu ey salahiyet. Belesa. Ey salahiyet bu. Ev var bize. Ve ey berici faham. Belesa. Bele. Ve ey berici faham. فهمنا كده بله إجا چما تنوين وجرد أنا يقول صلاح سيدة بتسوي İşte me got çi? Minê me got cerre û tenvînê da dê wan ser zahirê wan hiş ne were? Belesa. Got çünkü ev salahiyet di ê her cerre û tenvînê da mewqûfe li ser temyîza ismê. Belesa. Ê ana temyîza ismê jî tu bêjî bi salahiyeta nîda cerreyê. Bele. He? Ew ya hanê ew dibe dewr. بله Ew dibe mewqûfê li ser wî, ew dibe mewqûfê li ser wî. بله سيدة Belê. بله لوما دور تعطي صلاحية ناني لإيه ندائي أو صلاحية ما قوم بخو خاصة زي اسمه باي بله تمييز وجه اسمه ربي تركا بله Belesa. سببي وي دبي نداء تشتكي دلوقتي Belesa. تمام بابا Bele. نه موقوف سر تمييز اسمه بله سيدة تشتكي ذوقية آيلية اسمه تتمنع Belesa. ايه قالوا صلاحيتي به تبيجي تقول ده بله دور لازم Belesa. بله دور لازم Lazım. تمام Belesa. يعني bak ما قلت سورة تديش قول لو الصلاحيات ده مجرد حرفان ده زي ما قلت سورة داخل سد غير Belesa. صلاحيات قرآني أبيال فراج بدت كتبنا Belesa. صلاحيات حرفي و آه Ew jê re çend nabe. Belesa. Ji nidaya çend. Belesa. Bele. تمام وأل وألل المعرفة وألل معرفة Belesa. لا معرفة معرفة تمام Belesa. معرفة وبألي معرفة Bele. Belesa. ليش بك ألي زائدة مائدة وانا شوية Bele. Belesa. ألي يا إيه موصولة موصولة ألي معرفة دي قيد كده ها تقييدها بي جو إخراجها إيه موصولة بله وضمها Bele. ها من أساس إيه زائدة بدلناها بله çünkü أصل خدالي معرفة بله ama bina سدنك أو ما يزال ما يصير بله بيكو بري معرفة بله Belesa. بري معرفة Marif. Bele. تمام بابا ألي يزيد بري معرفة Belesa. اللاتي ها وألي المعرفة ألي إيه معرفة Belesa. شو إن شاء الله Bele. آه إيه. وما يقوم مقامها ويقوم مقام مقام ألي معرفة بله Belesa. قائم به مقام ألي مع أم كأم كأم بله في لغة طيب Belesa. لغة طيارة Bele. لغة Tayyada. طيارة ما ما Belesa. بيصير لود دبي يكي ها حميري اساس حمير هيا طي حيا حميران يا حمير قبيلة يا طيب Belesa. يكي حميري خاتم با پیغمبر صلى الله عليه وسلم تيجو امنا برم صيام في السفر Belesa. پیغمبر جي اجابه على طبق لسانه Belesa. وليس من البر صيام في السفر يعني ليس من البر الصيام في السفر شاعرت به ذاك خليلي وذو يواصلني يرمي ورائي بم حجارة وامسلبة بم حجارة وامسلبة تمام Bele. أوجد شرقت لا أو شعر بليز برمن لێ دۆستێ منە گۆیا لە با من مراد کردە کوش بدا کەمری کوچکان بووە Belesa. دۆستانی وەردیە بەلەزەغە ئەوجی چێ بوو Bele. لێ لێ ئەم بلغەتێ حیەرادا یا طەیادا چاوەکوی گۆتێکارێ بله لەیجا کردێ وما يقوم مقامها بني بني ئەوجی هەیە هەواڵ Bele. وأل المعرفة وما يقوم مقامها أو وما يقوم مقامها يا. Mutetime jê. Bele. Bele. Nêj em nêre el. Bele. Fehmû? Ya eslê wê el e. Bele. Ha, Ya tetime jê re ya jî tamîma elê. Bele. Ya tamîma elê Bele. ha, ya jî bû be tetime. Bele. Eger el nefsa elê jê bigirî ew be tetime jê re. Bele. Bele. Tetmîm jê re. Bele. Tamam mı abi? Ha. وسيأتي إذا كنا أنا الموصولة فلان هو سيأتي أن أنا الموصولة موصولة Bele. أنا موصولة تدخل على المضارع داخل سر المضارع عجبه وقت شيء Turda. نعم. هذه Turda. شيء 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 Şeravi. من عاجز لك Şeravi. ما أنت بالحكم ترضى حكومته إيه؟ ما أنت بالحكم ترضى حكومته إيه؟ Bele. ولا شكي ويدنا بلاد ولا أصيل آخر أجبرنا وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. مسندين هيك مرسلة خرخرت ما صرت خرخرتنا لا.